سݙیندا پیاں نا، ہوندی اے شان کوئنی۔ ہوندا مان، ہوندی سنڄاݨ، او قدآور شخصیت، او مہاندری شخصیت، میݙا بھرا ہے، میݙا سنگتی ہے۔ اڄ او فنکار پاکستان دا ہک ٻہوں وݙا فنکار ہے۔ کون ہے او؟ تہاݙا بھرپور تاڑیاں۔ اساں تاں ہیں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی۔ کیا؟ اساں تاں ہیں لوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی، ساݙی جھوک سرائیکی ہے۔ سمجھ آ ڳئی ہے نا؟ مزہ تاں اے ہے جو ناں ہوں فنکار دا تساں گھنو۔ کون ہے او؟ ہک آواز تھی تے آکھو، کون ہے او فنکار؟ اجمل ساجد۔ اللہ سوہݨا خیر کرے، اڄ کالا جوڑا پئی ودے ہو۔ غفور صاحب، تساں سامݨے کٹھے کھڑو۔ تساں جواب ݙیو، جواب تساں گھنݨے کہ اللہ سوہݨا خیر کرے، اڄ کالا جوڑا پئی ودے ہو۔ یا کہیں دی فرمائش ہے، یا کہیں دی فرمائش ہے۔